السلام عليكم ورحمة الله وبركاته، إن شاء الله تكونوا بخير وفي أحسن الأحوال. دايما نبدأ بالصلاة على النبي. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. قبل ما نبدأ في صميم الموضوع اللي هو توجو مراجعة عامة لمادة الفرنسية، واليوم راح نشوفوا لو فيتور سامبل. رايحة نسرد عليكم بعض الأسماء اللي ما قلتهمش البارح، ونعاود اللي قلتهم البارح تاني. يعني إخوتي وأخواتي وأحبائي اللي راهم يعني واقفين معايا بالدعاء، ربي يخليهم ليا. دونك عندي مينا منى، أريج معاد، خديجة مرمار، نعيمة نرجس، ميمونة بوكعاش، محمد مساوي، فيفي لوكس، ميميتا ميمي، نعيم حداد، وائل كريم حبيبتي، واللي ما يعني ما وخرتش عليا طول الفترة تاع الصيف. بعد كاين عطية، أشرف عطية، أمينة سميرة، هيلو كيتي حبيبتي كذلك، أمينو مينو، فاطمة عزي، سام، سراج باسط، أم ياسر، زينة الأزهر أظن، نبيلة نزازرة، شيل ميوزك، جليل سمير، وكذلك ملك ملك. هادو بعض اللي يعني الأحبة اللي دايما ما يبخلوش عليا بالتشجيع وبالدعوات نتاعهم. نقول لكم شكرا وربي يخليكم ليا، ورانا مع بعض ان شاء الله حتى ينجحوا ابنائنا. اليوم ان شاء الله راح نديرو ريفيزيون جينيرال على لو فيتور سامبل. لو فيتور سامبل هو من اسهل الازمنه الفرنسيه، يعني ماهوش صعيب. البارح درت لكم لو بريزون دو لانديكاتيف، اليوم راح نشوفوا le futur simple, toujours avec les trois groupes réguliers. إذا نبداو بالبروميي groupe. نعطيكم un verbe, par exemple le verbe fermé. Toujours je, tu, il, elle, nous, vous, il avec S, elle avec S. Donc, par exemple أنا راه عندي نعلمكم تنتقلوا من زمن من طون لطون. مثلا راه عندي في البريزون نقول جو فيرم، غادي نعطيكم في البريزون جو فيرم اللي درناه البارح. تو فيرم هكا باش تفهموا احسن. tu fermes, nous fermons, vous fermez, il ou elle ferme. هذا درناه البارح، قلنا les terminaisons تاع présent. انا دوك شنو ندير باش نبدا في الفيتور سامبل. لو فيتور سامبل سي ان طون دو فيتور، يعني تاع المستقبل. اول حاجه ديروا لي هاد لي terminaisons تاع présent، ديروهم سوبريموهم. صايي ما تخلوش لي terminaisons، خلو غير لو راديكال. الجذر نتاع الكلمه خلوها فيرم، تما الجذر نتاع الكلمه هو هنا حتى الام. صايي قلعنا الاو ار وقلعنا لا تيرمينيزون تاع البريزون اس. هادو دوك باغي نرده في الفيتور سامبل. باش نرده في الفيتور سامبل لازم نرجع او ار تاع الانفينيتيف. ردوا او ار، رجعوا او ار، فوالا او ار. هذه اول خطوه، او ار. صايي رجعوا او ار. كملنا ما كملناش، ونزيدوا لا تيرمينيزون نتاع لو فيتور سامبل كي AI, AS, A, ONS, EZ, ONT. Attention ici, ONT ماشي ENT. لو كان نديرو ENT يتبدل لو طون. دونك أول شيء قلنا خطوة هو تردو ال ER نتاع الانفينيتيف عادة، وتزيدو لي تيرمينيزون AI, AS, A, ONS, EZ, ONT. على بالكم بلي لا تيرمينيزون تاع لي 3 طون هي هذه، هذا اللي يتبدل، بصح هادو ما يتبدلوش. رايح تشوفوا معايا ان فيرب دو دوزيام غروب. دونك نخلي جو نشوفوا ان طون. on va dire par exemple blanchir ولا. دونك توجور نخدم
nous, vous, il avec S, elle avec S. Alors, on dit le verbe, par exemple, blanchir. On a dit le présent. Donc, c'est je blanchis, IS. Tu blanchis. أنا كي نعطيكم مصرف أحسن كلمة اللي نعطيكم في l'infinitif باش تفهموا أحسن. Nous blanchissons. درناها البارح. لازم تحفظوا les terminaisons تاع كاع الأوقات. Les temps. Vous blanchissez. Il ou elle blanchissent. كاين سايي هذا في البريزون. انا غادي نبدا في الفيتور سامبل. شنو ندير؟ قلت لكم اول حاجه قلعوا لي تيرمينيزون. فوالا لا تيرمينيزون تاع البريزون طيروها ما تخلوهاش. فوالا اي دو اس هادو كاع يروحوا. اي دو اس ان تي تروح. الوغ شنو نرجع اي ار تاع l'infinitif تاع الدوزيام جروب. IR, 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 IR. On باش ندير قلت لكم لا تيرمينيزون ما تبدلش هي AI, AS, A, ONS, EZ, ONT. toujours نركز على ONT. C'est bon? Donc je blanchirai. درته في l'infinitif وزدت لا تيرمينيزون تاع le futur simple. نظن بلي ما كاش اسهل كيما لو فيتور سامبل. علي سموه لو فيتور سامبل؟ الفيتور بسيط سامبل. نروحو دوك لي فيرب تاع التروازيام جروب ريغوليي. لي فيرب ايريغوليي وحدهم. قلت لكم من بعد نتيليشارجي لكم نعطيكم طريقه باش تحملوا كل الافعال تاع التروازيام جروب ايريغوليي باذن الله. كي نكملهم راني نعطيهم لكم وحملوهم باذن الله. دونك on va dire comme le verbe être et avoir, qu'est-ce les temps qui comme la révision تاع les temps, on appelle comme le verbe être et avoir, qu'est-ce les temps. Par exemple, le verbe vendre. Alors, on appelle comme toujours le présent. Je vends. DS. Tu vends. DS. Il ou elle vend. D. Nous vendons. Vous vendez. Vendez, oui bien. Il ou elle vente. ENT. C'est bon. أنا شنو ندير؟ نقلعو la terminaison. Voilà. ONS. نخلي D. Tout à fait. Parce que D تابع للراديكال. نقلع. Voilà. شنو نزيد؟ هنا au lieu باش نزيدو R. Regardez. نخلي R E ومن بعد هنا R E. ونزيد AI. شوفوا مليح معايا. هنا ما نقدرش نقرا جو فوندروي باسكو علاه عندنا دو فويال. هنا نقلع او. هذا ينقلع نتاع لي فيرب كي سو تيرمين بار ار او. دونك جو فوندر ندير غير ار. هنا نزيد غير ار ما نزيدش الاو. هذه اكسبسيون لي فيرب دو تروازيام جروب ريغوليي اللي يكملوا بار او. سايي هذه. ومن بعد عاده نزيد AI, AS, A, ONS, EZ, ONT. Toujours تركيز على ONT. D'accord? Donc هنا زدنا seulement R. Donc نعطيكم ريزومي. ما كاش اسهل قلت لكم من الفيتور سامبل. سهل بزاف. دونك عندنا premier groupe, deuxième groupe, troisième groupe. Alors, le futur simple, je vais dire, هنا pardon, IR, R. Ça y est? نكتبها كاع ER 6 خطرات. d'accord 4 5 6 دوش 3 4 5 6. alors واش نزيد AI
AS AONS EZ ONT. هنا AI toujours AS AONS EZ ONT AI AS AONS EZ ONT. دونك بالنسبة لي فيرب دو بروميي جروب نردها في الانفينيتيف ونزيد هادو AI AS AONS EZ ONT. نفس الشيء بالنسبة للدوزيام جروب نردها في الانفينيتيف ندير IR نقل على تيرميزون تاع بريزون وندير IR. و troisième groupe R قلنا نقلو الأو علاه باسكو ما نقدرش نقرا دو فويال اونصومبل. دونك هذا هو لو فيتور سامبل. ان شاء الله كيما هو بسيط ان شاء الله تكونوا نتوما تاني استوعبتوه وفهموا لولادي ولادكم اللي هما ولادي. وان شاء الله نتلاقوا غدا ان شاء الله باذن الله في فيديو اخر. ما تنسوليش بالدعاء، ربي يحفظكم ونقول لكم السلام عليكم ورحمه الله وبركاته.